आपकी मम्मा की أعوذ तबीयत मम्मा की तबीयत सही بالله नहीं है ना, तो अभी उनका ख्याल रखना है आपने। घर पे आप ही हैं बड़े, ठीक है। उनका بسم ख्याल الله करना है, الرحمن तंग नहीं करना है उनको। चलें स्टार्ट करें। الرحيم فلن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا भाई ये الملائكة अबदल नहीं है, ये बात साकिन है। अबदल عبدا लिल्लाही। عبدا لله ولا الملائكة المقربون ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر عن فسيحشرهم इबादती, عن छोड़ दिया आपने। عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات ويوفيهم أجورهم ويزيدهم अजूर من नहीं है, हमजा के ऊपर पेश है, उजूरहुम। أجورهم أجورهم ويزيدهم من فضلي وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا يا أيها الناس قد جاءكم برهان بر برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما يستفتونك قل الله يفتيكم في الك... في الكلالة في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد वहुवा فإن यरिथुहा। يرثها إن لم يكن لها ولد فإن فإن كانت كانت اثنتين فإن فلهما كانت اثنتين فإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك وإن كانوا إخوة رجال ونساء ونساء فللذكر مثل حظ الأنثيين يبين الله لكم أن تضلوا والله بكل شيء عليم بسم الله الرحمن الرحيم سورة المائدة مدنية
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود، أهلت لكم بهيمة بالعقود أوفوا بالعقود. أوفوا بالعقود، أحلت لكم أوفي ني بهيمة أوفوا بالعقود. أوفوا بالعقود، أحلت لكم फिर أوفوا بهيمة बोला आपने। أوفوا أوفوا أحلت لكم بهيمة الأنعام أحلت إلا لكم بهيمة الأنعام. أحلت لكم بهيمة بهيمة الأنعام الأنعام. أحلت لكم بهيمة به नहीं बा पर जबर है बहीमतुल। بهيمة الأنعام إلا ما يتلى عليكم नहीं है خير गईन है गईन। غير مهل مهل محل الصيد. مهل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. يا أيها الذين آمنوا ش- لا تهلوا شعائر الله ولا شعائر الله. شعائر. إلى الله ولا الشهر الحرام ولا ولا الهدي ولا ولا الكلائد القلائد. ولا ولا القلائد. القلائد ولا آمين البيت آمين آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوان وإذا ورضوان क्यों حللتم नून के ऊपर एक जबर पड़ना है ना। चश्मे का नंबर चेक नहीं ورضوان कराया आपने वीकेंड पे। رضوان वरिदवाना दो जबर की जगह एक जबर पड़ना है खींच कर। अली मद्दा कंसीडर وإذا होगा। حللتم فاصطادوا ता नहीं है तो ولا है अंकल। कौदू। فاصطادوا कौदू। ولا فاصطادوا ولا يجرمنكم شنآن शनआनु شنا- شأنا شنآن قوم إنا इन سنعكم अन أن صدوكم أن صدوكم إن صدوكم إن المسجد إن नहीं अन صدوكم أن صدوكم إن عن المسجد عن المسجد عن المسجد الحرام أن أن تعدوا تعتدوا وتأ- أن أن تعتدوا أن تعتدوا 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 وتعاونوا على وتعاونوا و- وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. जी। आगे देखें। أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم.
जी। حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. इतना पढ़े आप पहले حرمت से حرمت عليكم الميتة ميتة الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمنخنقة والمنخنقة والموقوذة والمتردية والنتيهة وما وما أكل السبع إلا ما زكيتم وما زهي على النصب وأن تستقسموا وأن بالأزلام تستقسموا بالأزلام وأن بالأزلام تستقسموا وأن تستقسموا بالأزلام ذلكم فاسقني فسق. فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. यहाँ से पढ़े اليوم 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 يئس الذين اليوم يئس الذين كفروا من دينكم فلا من تخشوا دينكم من دينكم فلا تخشوهم دينكم واخشوني है क्या है दाल या ज़ेर दी دينكم دينكم فلا تخشوهم واخشوني واخشون واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم وأتممت عليكم बात सुने وأتممت وأتممت عليكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دين दीना दीन कहाँ से आ गया دينا فمن اضطر فمن في اضطر فمن اضطر في مخمصة غير متجانف في ال في ال في الإثم متجانف لإثم فإن الله غفور متجانف متجانف الإثم فإن الله غفور رحيم يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. पढ़ेंगे यहाँ से
يسألونك ما ماذا أحل لهم، قل أحل لكم طيبة طيبات وما علمتم طيبتني طيبات طيبات طيبة. طيبات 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 आगे। طيبات وما وما علمتم وما علمتم وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما हम्म علمكم क्या पढ़ा؟ الله मिम्मा من अल्लमकुमुल्लाह। مما علمكم الله आगे। فكلوا مما फकुल्लुनी मिम्मा فكلوا مما أنفقنا عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. जी। اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم، والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخدان، ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. यहाँ से पढ़ें। اليوم اليوم أهل لكم لكم الطيبات الطيبات وطعم الذين لكم الطيبات لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب هل لكم وطعامكم هل لهم والمحسنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محسنين غير مسافهين ولا متخذي أه- أخزان زال नहीं ولا दाल है أخدان وأخدان أخدان أخدان ومن يكفر بالإيمان فقد هبط أمله وهو في الآخرة من الخاسرين. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين، وإن كنتم جنبا فاطهروا، وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه،
ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. पढ़ें। يا أيها الذين آمنوا إذا كنتم إلى الصلاة فاغسلوا فاغسلوا وجوهكم وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى وأرجلكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنوبا فاتطهروا فطهروا وإن فطهروا طه تطهروا وإن وإن وأرجلكم كنتم مرضى यहाँ से पढ़ें वही وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء تيمموا سعيدا لامستم النساء لامستم لا النساء لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا سعيدا صعيدا طيبا فن- صعيدا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج حرج क्या ولكن حرجيं ولكن ليطهركم बात सुने من حرجيं ولكن يريد पढ़ें ولا حرج ولكن يريد ليطهركم وليتم ها نعمته عليكم نعمته عليكم لعلكم تشكرون. जी एक मिनट Sir, एक second. मम्मा पानी चाहिए. पानी की बोतल किधर है? पानी की बोतल ठीक है. पढ़ूं मैं फिर जी सर पढ़ लो. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم
يسألونك ماذا أحل لهم، قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله، فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم، والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخدان، ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين، وإن كنتم جنبا فاطهروا، وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه، ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون। जी यحया क्या सुना रहे हैं? आज दुआएं सुना लीजिए ना, आपको माइक खोलें। जी सर। सुनाई खाना खाने की दुआ। जी सर, हमने दुआ नहीं याद की है आज। क्यों? आपको याद तो है, सुनाई खाना खाने की दुआ। लेकिन मुझे सूरत तो याद है सर, मुझे सूरत तो याद है। पहले दुआएं सुनाई खाना खाने की। नहीं सर, मुझे दुआ खान दुआ नहीं याद है, मुझे सूरत याद है। सूरत जो सुन सकते हो आप सूरत सुन रहे हो मेरे सर। हम्म। मेरे से सूरत सुन सकते हो सर, मुझे दुआ नहीं याद है, लेकिन सूरत तो याद है। सारे सूरत याद कर सकते हो मेरे साथ। अच्छा पहले मैं जो बोल रहा हूँ वो सुनाई, खाना खाने की दुआ सुनाई। अल्हम्दुलिल्लाह الذي أطعمنا وسقانا بسم الله الرحمن الرحيم. हेलो। जी जी पढ़ें खाना खाने की दुआ बिस्मिल्लाही। बिस्मिल्लाहि अव्वलहु बिस्मिल्लाहि बिस्मिल्लाहि व अला बरकतिल्लाह। भूल जाए तो कौन सी पढ़ेंगे? बिस्मिल्लाहि व अव्वलहु व आखिरह। बिस्मिल्लाहि अव्वलहु व आखिरह। बिस्मिल्लाहि बिस्मिल्लाहि अव्वलहु व आखिरह। खाने के बाद की दुआ। अल्हम्दुलिल्लाह الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين आमीन। आगे। और सरो दूध पीने की दुआ। आगे। अल्लाहुम्मा बारिक लना फीही वज़िदना मिन। जी सर आगे। हाँ। सर आगे। अच्छा और सोने की दुआ। बोले ना। सोने की दुआ। अल्लाहुम्मा। सर सोने की दुआ। मैंने सर मैंने पढ़ लिया। अल्लाह सोने की अमूतु व अल्लाहुम्मा अहया बिस्मिका। अमूतु व अहया। और उठने की दुआ। जी। उठने की दुआ। सोकर उठने की अवेक। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बअद अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्हम्दुलिल्लाहिल्लज़ी
أحيانا بعدما ماتنا وإليه النشور। अच्छा, और मस्जिद में एंटर होने की दुआ? सर बस ये नहीं याद है, सूरत याद वो तो याद सारी कर सकते हो। दुआएं आपको कल फिर मैं सुनूंगा, बाकी रिमेनिंग दुआएं, ठीक है? अभी चले जाएं, चले ओके छुट्टी सर। करें। अस्सलाम वालेकुम, अल्लाह हाफिज। बस, ठीक है, ओके। छुट्टी कर लें, बाकी कल मुझे बाकी रिमेनिंग दुआएं सुना देना, खाने के, सोने के और दूध पीने की दुआ के अलावा, ठीक है? प्रैक्टिस कर लेना। अस्सलाम ओके। वालेकुम, अल्लाह हाफिज। हाफिज। काफ़ी है ना आज के लिए? जी सर, जो आप कहती हो। अच्छा, मेरे पे डाल रहे हैं आज सारी बात।